ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 7-كۈنى. ئەلى سىلەرگە تۈنۈگۈنكى ۋەدەم بويىچە قىسقا خەۋەرلەر ھېسابىدا ئامېرىكا ئاۋازى رادىيوسىدا ئېلان قىلىنغان، پەقەت باش تور بەتلىرىدە ئەمەس، ئېلان قىلىنغان ماقالىلەرنىڭ ماۋزۇلىرىدا ئورتاق بەھرە ئالايلى. بۇنى سىزمۇ كۆرۈپ تۈگىتەلمەيسىز، مەنمۇ كۆرۈپ تۈگىتەلمەيمەن، ۋەتەنداش. سىزدە، بىزدە ئۇنچىلىك ۋاقىت يوق، ئۇنچىلىك چىدام غەيرەتمۇ يوق. بىراق بۇ يەردە مېنىڭ سىزگە دېمەكچى بولۇۋاتقىنىم، 11-ئاي، 12-ئاي، 11-ئاي ئىچىدە ئامېرىكىدا سايلام ئۆتكۈزۈلدى. ئاقسارايغا كىم كىرىدۇ، ئۇنى ئاللا خالىسا ئالدىمىزدا كۆرىمىز. مۇشۇنداق بىر پەيتتە، 11-ئاي ئىچىدە مۇشۇ سايلام دەۋرىدە، شۇنىڭدىن كېيىن 12-ئايغا بۈگۈن 7، مۇشۇ 7:30، 7:40 كۈن ئىچىدە ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدىكى ئۆزگىرىش. يەنى سايلام بولۇپ بولدى دەيلى، ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدىكى ئۆزگىرىش. مەسىلەن، بىرىنچى قېتىملىق ھۆكۈمەت، ئەمدى ئورنىغا ئىككىنچى قېتىملىق ھۆكۈمەت كېلىدۇ دېسەك، دېمەك، بۇ يەردە سىياسەتتە ئىزچىللىق بارمۇ يوق؟ سىز شۇنىڭغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش، بىز ھەم شۇنىڭغا دىققەت قىلىمىز. مانا مۇنداق قىسقا خەۋەردە، ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى خەلقئارا خۇڭشېن قاتارلىق تۆت جۇڭگو شىركىتىنى قارا تىزىملىككە كىرگۈزدى. ئامېرىكا ئاۋازى، 12-ئاينىڭ 14-كۈنى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى بىر نەچچە مىڭ ھەربىي كىشىلىك سالاھىيىتىنى يوشۇرغان، بىر نەچچە مىڭ ھەربىي كىشىلىك سالاھىيىتىنى يوشۇرغان جۇڭگولۇق ئالىملارنى چېگرادىن چىقىپ كېتىشكە بۇيرۇق قىلدى. ئامېرىكا ئاۋازى، 12-ئاينىڭ 3-كۈنى. ئاۋام پالاتاسى مۇشۇ ھەپتە جۇڭگو شىركەتلىرىنىڭ ئامېرىكىدا بازارغا چىقىشى توغرىسىدا ئاۋازغا قويىدۇ. ئۆتكەندە قانۇن دېدۇق، چەت ئەل شىركەتلىرىنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش قانۇن لايىھەسى ماقۇللىنىپ بولدى. مەن ساقلىۋالغانتىم، تاپالمايۋاتىمەن، ۋەتەنداش، ئىزدەپ. ئامېرىكا ئاۋازى. ئامېرىكا جاسۇسلۇققا قارشى تۇرۇش ئەمەلدارى جۇڭگو ئىستىخبارات خادىملىرى جو بايدېن كابىنېتىنى يۇقىرى قاتلام ئەزالىرىنى، جو بايدېن كابىنېتىغا ۋە يۇقىرى قاتلام ئەزالىرىغا تىكىلىشكە باشلىدى. ئامېرىكا ئاۋازى، 12-ئاينىڭ 3-كۈنى. USCC يىللىق دوكلات ئېلان قىلدى. جۇڭگونىڭ دۇنيا بىلەن دۈشمەنلىشىش يۇقىرى پەللىگە كۆتۈرۈلدى. ئامېرىكا ئاۋازى، 12-ئاينىڭ 2-كۈنى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگونىڭ بىرلىك سەپ ئەمەلدارلىرىغا يېڭى ۋىزا قويۇش چەكلىمىسى قويدى. ئامېرىكا ئاۋازى، 12-ئاينىڭ 5-كۈنى. ئاۋام پالاتاسى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى شياڭگاڭدا زىيانكەشلىككە ئۇچرىغان خوڭكوڭ خەلقىگە پاناھلىق بېرىش قانۇن لايىھەسى ماقۇللاشتىن ئۈمىد بار، ئۈمىد تۇغۇلدى. 12-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ئاۋازى. جۇڭگو كومپارتىيە ئەزالىرىنىڭ ئامېرىكىغا كېلىشىنى چەكلەش، جۇڭگو بىرلىك سەپ خادىملىرىنىڭ چېگرادىن كىرىشىنى چەكلەش توغرىسىدا ئامېرىكا جۇڭگوغا يەنە قاتتىق قول سالدى. چەت ئەل شىركەتلىرىنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش قانۇن لايىھەسى. مەن بۇنى بەك تولا تەكرارلاپ كەتتىم. سەۋەب، مەن سىلەرگە شۇنداق دېدىم، ۋەتەنداش. چەت ئەل شىركەتلىرىنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش قانۇن لايىھەسى. بۇ ماقۇللىنىپ بولدى. شۇ مەقسەت نېمە؟ شۇ مەقسەت پەقەتلا بىر، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى پۇل مۇئامىلە. پۇل مۇئامىلە دېگەندە جۇڭگو گەيگو. جۇڭگو گەيگو. جۇڭگو گەيگو دېگىنى بۇنىڭ ئىچىدە ھېلىقى پاي چەك. پاي چەككە مۇناسىۋەتلىكەن بۇ جۇڭگو گەيگونىڭ تەرجىمىسىنى تاپالمىدىم، كەچۈرۈڭلار مېنى. شۇ پاي چەك مۇشۇ ۋول كوچىسى، ئاندىن ۋول كوچىسىدا شۇ پاي چەك شىركىتىگە بېرىلگەن ئىمتىياز، ئۇ ئىمتىيازنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرىقى قانۇن بىلەن بىكار قىلىشى. مەسىلەن، سەن ئورىگىنال تاپشۇرىسەن، قىلىۋاتقان ئىشىڭنى تاپشۇرىسەن دېگەن گەپ جۇمۇ، ۋەتەنداش. ئورىگىنال تاپشۇرىسەن، مانا مەرھەمەت، ئامېرىكىدا شىركەت ئېچىپ تىجارەت قىلساڭ بولىدۇ. لېكىن سەن ھازىرغىچە ئورىگىنال تاپشۇرمىدىڭ، شۇڭا ئورىگىنال تاپشۇرمىغان ھەر قانداق شىركەت ئامېرىكىدا بازاردىن چىقىپ كېتىشى كېرەك. دېمەك، بۇ پۇل مۇئامىلە مۇشۇ ھېسابتا. ئەگەر مۇشۇ قانۇن لايىھەگە پىرېزىدېنت ترامپ قول قويىدىغانلا بولسا، قانۇنغا ئايلانسىلا، جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ جۇڭگەيگوسى ياكى پاي چەك شىركىتىنىڭ ئوتتۇرىسىدا، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى پاي چەك شىركىتى، جۇڭگو شىركىتىنىڭ قانداق بولىدىغانلىقىنى شۇنىڭ بىلەن كۆرۈۋالسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. بۇ مەن مۇشۇ كۈن ئۆتكەن دېدىم، مۇشۇ كۈنگىچە ئىمزالانغان قانۇن لايىھە، قانۇن ۋە ئىمزا قويغان قانۇنلارنىڭ ئىچىدە ئەڭ دەھشەتلىكى، ئەڭ يامىنى، مۇنداق ئېيتقاندا، قاراپايىم تىل بىلەن ئېيتساق، ئەڭ دەھشەتلىكى زەربە بېرىشتە جۇڭگوغا، ئەڭ يامىنى ئەدەپلەشتە جۇڭگونى. مۇشۇنداق قانۇنلار بۇ چىقىپ بولدى. ئەمدى يەنە بىرسى، ۋەتەنداش، ئەمدى سىزگە ئاخىرىدا جۇڭگونىڭ چەت ئەلدە تەشۋىقات ئېلىپ بېرىشىگە قارشى تۇرۇش ئۈچۈن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو بىلەن ئېلىپ بارىدىغان بەش تۈرلۈك ئالماشتۇرۇش پىلانىنى ئەمەلدىن قالدۇردى. ئامېرىكا ئاۋازى، 12-ئاينىڭ 5-كۈنى. مۇشۇ خەۋەرنى سىزگە ھازىر ساناپ بەردىم. 12-ئاينىڭ 1-ى دېگەن گەپ يوق. 12-ئاينىڭ 2-كۈنىدىن تارتىپ بۈگۈنچە سائەت 7 بولسا، 6-كۈنىگىچە 4 كۈن ئىچىدە. دىققەت قىلىڭ، ۋەتەنداش، 4 كۈن ئىچىدە ئامېرىكا ئاۋازىدا ئېلان قىلىنغان ماقالىلەر. بۇ ھازىرقى نۆۋەتتىكى كونا ھۆكۈمەت، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ۋە شۇنداقلا ئەڭ مۇھىمى، بۇنىڭ كۆپى، مۇتلەق كۆپ قىسمى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدىن چىقىۋاتقان سىياسەتلەر. شۇڭا ۋەتەنداشلار، ئامېرىكىدا سايلامدا ئۆزگىرىش بولسا، سىياسەتتىمۇ ئۆزگىرىش بولامدۇ دەپ ئەندىشە قىلماڭلار. مەن مۇشۇنىڭ بىلەن ئۈچىنچى قېتىم تىلغا ئالدىم سىلەرگە، ۋەتەنداشلىرىم. مېنىڭ كۆز قارىشىم شۇلا ئەمەس، مېنىڭ چۈشىنىشىم شۇنداق. جۇڭگو سىياسىتى ئامېرىكا قوشما شتاتلىرىدا، بۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى. بىز ئادەتتە ئۇنى پىرېزىدېنتنىڭ سىياسىتى دەپ ئاتىۋالىمىز. پىرېزىدېنتنىڭ سىياسىتى مۇنداق، بۇ پىرېزىدېنتنىڭ سىياسىتى مۇنداق دەيمىز. ئۇنداق ئەمەس. ئەمەلىيەتتە پىرېزىدېنتلار سىياسەت ئىجرا قىلغۇچىلارچۇ. ئىجرا قىلغۇچىلاردۇر. بۇ سىياسەت قەيەردىن بەلگىلىنىدۇ؟ بىر ئاللا بىلىدۇ. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسەت ئىكەنلىكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو سىياسىتىنى تۈزگەنلىكى، تۈزۈۋاتقانلىقى بۇ پولاتتەك پاكىتتۇر، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتىڭىز، ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇ. نېمە ئۈچۈن بىز بۇنىڭ قىزىق ئەمەس؟ مەسىلە، ئامېرىكا سابىق سوۋېتلەر مۇناسىۋىتى. 40 يىل. مەن شۇنداق سۆزلەپ كەلدىم سىلەرگە لېكسىيەدە. 40 يىل ئاغدۇرۇلدى. رېگان، پىرېزىدېنت رېگان دەۋرىدە، كېيىن جورج ئېچ بۇش پىرېزىدېنت دەۋرىدە، رېگان ھۆكۈمىتى دەۋرىدە سابىق سوۋېتلەر ئاغدۇرۇلدى. ئېسىڭىزدە بولسۇن، ھۆرمەتلىك ۋەتەنداش، شۇ ۋاقتىدا پىرېزىدېنت رېگانغا خەلقئارادا ھەمكارلاشقۇچى بىردىنبىر سىياسىيون، ناھايىتى تالانتلىق سىياسىيون ئەنگلىيەنىڭ ساچېر خانىمى ئىدى، ۋەتەنداش. بۇ ئىككى پىرېزىدېنت، بىر ۋەزىر، بىر پىرېزىدېنت ماسلىشىپ، سابىق سوۋېتلەرنى يىمىرىلىدىغان ھالغا كەلتۈردى. سوۋېتلەر ئۆز ئىچىدىن يىمىرىلدى. ئەمدى بۈگۈنكى كۈندىچۇ، 4 يىلدىن بېرى پىرېزىدېنت ترامپنىڭ جان پىدالىقى بىلەن، تىرىشچانلىق بىلەن ئىشلىگىنىنى كۆردۇق. ئەمدىلىكتە ھۆكۈمەت ئالماشسا، جو بايدېن، يېڭى سايلانغان جو بايدېن ھۆكۈمىتى بۇ سىياسەتنى قانداق ئىجرا قىلىدۇ، ئالدىمىزدىكى ئىش. لېكىن سىز بىزگە ھازىر كۆڭلىمىز ئۈچۈن ئېيتقاندا نېمە دېسە، ئامېرىكىنىڭ سىياسىتى ئۆزگىرىپ كېتەمدۇ، جۇڭگوغا قاراتقان سىياسىتى ئۆزگىرىپ كېتەمدۇ؟ مانا مۇشۇ گەپ. سىز بىز ئەندىشە قىلىۋاتقان ئىش مانا مۇشۇ گەپ. ھازىر مۇشۇ يۇقىرىدا سىزگە ئوقۇپ بەرگەن ماۋزۇلاردىن قارىغاندا، مەن ئىشىنىمەنكى، ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتى تۈپلۈك ئۆزگىرىش بولمايدۇ. بەلكى ۋاسىتىلاردا، مېتودتا بەزى قوپاللىق، بەزى يېنىكلىك، بەزى مۆتىدىللىك، بەزى قاتتىقلىق مۇشۇنداق ئالمىشىپ كېلىشى مۇمكىن. لېكىن نۆۋەتتە ئامېرىكىنىڭ مۇشۇ 21-ئەسىردە جۇڭگوغا قاراتقان سىياسىتى چوڭ ئۆزگىرىش بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىگە ھازىر جۇڭگونى دەپ بولدۇق، بىز سۆزلەپ بولدۇق، چالا پوكان بولۇپ قالدى ھازىر جۇڭگو ئەپەندى. چالا پوكانلا بولۇپ قالدى. مۇشۇ ئارىلىقتا پىرېزىدېنت ترامپ بىر نۇتۇق سۆزلىۋىدى، سىياسىي بيۇرو دەرھال يىغىن چاقىردى بېيجىڭدا. ئېنىڭ قويۇلغان ماۋزۇلار نېمە دېسە، شى جىنپىڭنى ئېلىپ تاشلاش دېدى. لېكىن كونكرېت مۇنداق، مۇنداق دېگەن گەپ ئوتتۇرىغا چىقمىدى. ماۋزۇلاردا شۇنداق كەلدى. ھازىر جۇڭگو ھۆكۈمىتىمۇ تەييار بولۇپ بولدى، چالا پوكان بولۇپ قالدى دېسىڭىزمۇ بولۇۋېرىدۇ، ۋەتەنداش. ئەمدى ئالدىمىزدا ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئاللا مەدەت بەرسۇن. ئامېرىكا قوشما شتاتلىرىنى پاناھىدا ساقلىسۇن. ۋەتەنداشلىرىم، مەن باشتىن ئاخىر ئېيتىپ كەلدىم. پۇرسەت، پۇرسەت دېگەن نەرسىنى سىز يارىتىشىڭىز مۇمكىن. يەنە بىرسى يارىتىشىڭىز مۇمكىن، قولىڭىزدىن كەلسە. شۇنچىلىك قىلالىسىڭىز، شۇنى يارىتىشىڭىز مۇمكىن. لېكىن شوئارنى ئازراق توۋلاڭ. قايسى بىر تەشكىلات بىلەن بىرلىشىپ، مۇنىڭدىن كېيىن مۇنداق قىلىمىز، ئۇنداق قىلىمىز. ئېغىزدىن چىقىرىپ قويۇپ، ئۇ ئىشنى قىلالمىسىڭىز، نېمە بولىسىز؟ لاتا بولىسىز. شۇڭا ھەرقانداق ئىشنى ئىشنىڭ بېشىدا كۆرۈڭ. ئىشنى باشلىغاندا كۆرۈڭ. قىلمىغان ئىشنى ئۇنداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دېسىڭىز، بۇنىڭ ئاقىۋىتى بولىدىغان ئىش پەقەتلا لاتا بولۇش. بولامدۇ؟ ھە. بۇ بىر ئادەمگىلا قارىتىپ سۆزلىمىدىم، مەن تالاي ئادەملەرنىڭ ئاغزىدىكى نوچىلىق، پوچىلىقلىرىغا قارىتىپ سۆزلەۋاتىمەن، ۋەتەنداش. ئەمەلىيەتچان بولۇش كېرەك ئادەم. ھەرىكەتكە، ئىشقا ئۆتكەندە ئەمەلىيەتچان بولۇشى كېرەك ئىنسان. ئاندىن بۇ سىياسەت مەسىلىسىدە ئېھتىياتچان بولۇشى كېرەك ئىنسان، ۋەتەندىشىم. مانا بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەم ئاخىرلاشتى. خۇدا ھەممىڭلارنى سالامەت قىلسۇن.